امی خواهرچمن شوهرشون گفتن که اگر از خونه به اجازت برآمدی مثال وای سه طلاق و یا اشتمانشون نفهمیده و مگازین روی میکنه وقتی که میرن اوجا خونه میبین دایو چون میزنه خوشتومانشون میگن خوشتومانش میگه که هیچ کار نمیکنه بعد دو سه روز میگذره و اوچم دا زنگ زده میپرسه که وای چی کار کنم اوچم و شوشون فریاد میکنه و شوشون نمیبیه خونه اکم فریاد میکنن مثال که اجده میشنن وقتی که اکم میپرسه که برای چی گفتی گپا میگه من خواستم باید تنبیه کنم ما باید ترسوندم با بعد از این چند باری گفت است که اگر به اجازت من میبرو یگان جویا یگان کار میکنی طلاق یک طلاق دو طلاق همین خیلی گفته همین طلاق حساب میخورد یا نه خوشنامه یک گپی گفته است که اگر همون گپ عالمای 80 ساله اونایی که مثلا در سن 6 سالگیشون حفظ قرآن کردند از خوردیش در بین دامنه علما به وای رسیده است و یگان لحظهش به دنیا صرف شدگی نیست مثلا من پیغمبر صلی الله علیه وسلم در دنیا در حیاتشون یگان مراتب فروختگی نیستند خریدگی هستند فروختگی نیستند شیخ الاسلام در حیاتشون یگان مراتب نخریدین نفروختین یگان نون اقلا نخریدین یگان بار یگان چیزم نفروختین مشغول شدگی نیستن به دنیا محمد امین شینقیطی پولهای فرقش به نمی رفتن میگه یعنی اینش دلار می اینش ریال می یورو می پولای نمی فهمیدن کار یعنی مطلقا به دنیا وقت جدا کردگی یعنی فقط علم گرفتگی اگر همین خیلی سوالا شود اونا میترسیدن من این خوشنامه چی نمیکند گفته نعوذ بالله همین خیلی گپا هست کو اینو گناهش بسیار گناه عظیم هست که با اینو پروا هم کردگی ناله این خوشنامه هیچ کار نمیکند نعوذ بالله نعوذ بالله باور نید اگر همین عالمای پیش گذشته امام بخاری و امام ابو حنیفه و امام مالک و همیشون گریه میکنن و حالی همین خیزه نکن ما خنده کرسادیم نعوذ بالله اونا گریه میکردن و همچون شفقت و همچون ترس از حال همین کمپیر همین خوشنامه هیچ کنه میکنه برو رفتن گرفته با اونش است که هم برای ترساندن گفته این گپایی که مسئولیت دارد گپایی که آدما من شیخ الاسلام پشتی طلاق 3 زندان شدن طلاق 3 یک حساب میکردن زندان شدن چقدر عالما پشتی فتواها زندان شدن در زمانهای خدا شد شما فتوا میتید نعوذ بالله شما کی هستید که هیچی نمیکند میگوید هر یک سوالا میشد که یک جواب تیم میگوید لیکن بیا امین جواب نتیم بعد بینافتی یا میبینید که گشته همین سوال به جواب نمیدادگی میشید تا قیامت مسئله های شرعی بازی نیست برادرها گپ نزنیتون در این مسئله ها هر چقدر آدم علمدار باشه در این خیلی مسئله همون قدر خاموش میستد هر چقدر آدم بی سواد باشد گپ زده هم میگیرد هیچ کار نمیکنه گفته است نعوذ بالله ما گفتیم که دینه درباره طلاق دینانگی صحبت گوش کنید طلاق مسئول طلاق که از زبان برآمد و میغلطد بنابراین به اجازت شوهرش به کوچه نبرد حالا که برآمد کن این مسئله اول حل کند طلاق غلطید یا نغلطید اصل طلاق میغلطد به اجازت من نبرو اگر برآمدی تو طلاق گفته باشد طلاق غلطید هیچ کار نمیکند انا کسی که طلاق نمیغلطد میگه وای عرق جبین به غوتیده دلیل آورده خودش روز قیامت مسئول کرده خودش جانش عذاب میموند آن آدمی که میگه که طلاق نمیغلطد من طلاق میغلطد میگم برای چی برای اینکه اصل همین است من به دلیل در کار نه برای اینکه من اصل که جواب مثلا میگید که اصلا گوشت خوک حرام است میگید نه ترسیده گفتم میگیرید یک آدم میگه که تو خوردن این گوشت خوک برای تو اجازت میگفته که آدم هم روز قیامت جواب میدهد الله تعالی وقتی که درباره خوک گپ زد گوشت خوک حرام است گفت الا مگر در همون حالتی که اگر شما اضطررتم گفت به ضرورت دچار شدید مثلا یک آدم در بیابان افتید اگر همین گوشت خوک یک بروده نخورد میمرد گوشت خوک خورد سلامت میماند دیگه هیچ چیز نیست 2 هفته در همین بیابان است مثلا حرکت دارد که به یگان ساحل براید به یگان جایی دیه یگان جایی
одамизод будагӣ ҷо барояд, ҳаракат дорад, лекин ҳиччӣ надорад ғайри ҳамин гӯшти хук. Аввае масалан фатво кати мехӯрад барои шикамсерӣ не, камакак барои намурдан, камакак барои қоматаша рост карда. Ана ҳамин одам фатво дод ки гӯшти хука хур гуфт, хилофи Қуръон гап зад. ҳамин одам рӯзи қиёмат ҷавоб диҳад. Агар ҷавобаш дуруст бошад, савоб мегирад барои фатвои додагиш. Инам ҳамин мисол ин одам гуфт ки агар ту аз хона баромадӣ бе иҷозати ман, ту талоқ гуфт, талоқ меғалтад. Бинобар мо бе ягон азоб, бе ягон машаққат, роҳат мегӯем ки ҳа талоқ ғалтид. Ана пеши ягон муфтӣ қозӣ рафтед, вай гуфт ки не талоқ намеғалтад. Гуфт ана вай одам азоб кашида, худаша масъул монда, рӯзи қиёмат якта гуноҳаша зиёд карда, ҷавобгариша зиёд, худаш ҳар як сонияю дақиқа пурсида мешем. Бо якти дига байди зиёдатида аввали талоқи шумо пурсида мешад, мо ҳалол гуфтаги одам. Вай ба азоб аст, лекин ман ба азоб нест. Ман мегӯям ки асл ал-аслу анна талоқа вақиъун. Асл ҳамин ки талоқи аз забон баромад воқеъ мешад. фаҳмидед? барои ҳамин касе талоқа дод азобаша мекашад. аллоҳ ҳидоят кунад мардума.